هلون. جي ها سامعين اسان جو پروگرام آ جاري و ساري اسان اوهان سان گڏ هونداسين پنجين وڳي تائين. شارٽ ڪمرشل بريڪ جو ٽائيم آ ان جي لاء اسان وياسين بريڪ جي طرف موٽي آيا آهيون اسان واپس ۽ ڳجهارت جيڪا آهي ادي جن جي جيڪا آهي اها اتي ئي قائم ۽ دائم آهي ۽ ڏسون ٿا هن کي ڪير ڳولي ٿو ۽ پوء وري سڄي ٿئي ٿي ته خبر پوندي ته ڪيئن هئي ۽ ڇا هئي. جي سائين بسم الله توهان ڳجهارت جيڪا آهي وري رپيٽ ڪيو جي اسان جا سگهڙ دوست جيڪي آهن اهي ان کي ڳولڻ جي ڪوشش ڪن جي سائين. جي سليم صاحب جي سليم صاحب منهنجي ڳجهارت جا منهنجا دوست جيڪي سگهڙ ويٺا آهن اسٽوڊيو ۾ انهن سان آهي سر سسئي سخي سگهڙ آهيون ڳجهارت سر رکي ڏينداسين ڳجهارت جا اکر آهن ته ذات ڪاٺي نه هلي هلي مٽي جي خان پنهون سان. هاء هاء مٽيء جي. هل جهڙي ٿي قاسم ڏيڻ جي ڳجهارت اهڙي ٿس ڀڃڻي. واه واه. پلاء تي ٻوٽي آ. چوي ته سڌي هلي. بچ. ساڻي ڪا ساڻي هلي. بچ. ڇا ٿو چئين استاد وري چئو. ڳجهارت جا اکر آهن ته ذات ڪاٺي نه هلي. ذات ڪاٺي نه هلي. ها. ها. هلي مٽيء جي خان پنهون سان. چئي ٿو زبردستي ڪا نه هلي. بچ. هلي ته ڪا چري موڳي جيڪا هجي جنهن کي ڏک سور جي پرواهه ئي نه هجي. ڏاڍي ڳالهه ڪري ويو ته ڪا چري هلي سياڻي مون سان هلي ئي نه. سياڻي هلي ئي نه نه. سياڻي هلندي ته وري چوندي نه ته اڳتي پاڻي ڪونهي بک لڳي آ. ڏاڍي ڳالهه ڪري پيو محمد ادريس ڪا چري هلي. ها. واه سائين واه بچي سائين بچي. ذات ڪاٺي نه هلي. ذات ڪاٺي نه هلي هلي مٽي جي خان پنهون. موڳي هلي موڳي هلي. بچ. اوڳي ڪا اوڳي هلي. بچي قربان. ذات ڪاٺي نه هلي. هلي مٽي جي خان پنهون سان. چئي ٿو انهي رنگ ۾ جيڪا هجي نه اها نه هلي. هائي هائي بچي. ذات جا به رنگ استاد. ها سائين رنگ. چوي ٿو ڪا چڙي چچڙي هلي. بچ. هي ڙي هي مڻ جلباڻي تنهنجا اهي. ڪا هيڪلي ڇڙي نه هلي. بچي. ذات ڪاٺي نه هلي. ذات ڪاٺي نه هلي، هلي مٽي جي خان پنهون سان، هلي مٽي جي خان پنهون سان. لڪ لڪ ٽپڙي هلي. بچ. مٽيء جي خان پنهون سان. ها سائين. چئي ٿو ڪا ٻٽاڪ واري نه هلي، مٽي جي ٻٽاڪ. ڪروڙ جو ڌڪ ائين. ٻٽاڪ هڻڻ واري نه هلي، ٻٽاڪ مٽي جا ٽاڪ. چئي ٿو ٻٽاڪ واري نه هلي، مون سان ڪا اهڙي هلي. بچي سائين بچي، ڳالهه ڀلي آ تنهنجي. ڪروڙ جا ڌڪ آهن. ذات ڪاٺي نه هلي. ذات ڪاٺي نه هلي، هلي مٽي جي محمد قاسم هلي مٽي جي خان پنهون سان، مٽي جي خان. چي ڏاهي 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 ڪا هلي مون سان. بچ. مون سان اڇي هلي. بچ. ساڻي هلي مون سان. بچ بچ. چي ٿو ڪا موئي ڇوري نه هلي. بچ. ٻيلنگ هلي. بچ. نهه ور هلي نهه هرل. بچ. ذات ڪاٺي نه هلي. ذات ڪاٺي نه هلي، هلي مٽي جي خان پنهون سان. ماما چوي ڇا ٿو سمجهه ۾ ڪا ڳالهه اچي ٿي. سائين هاڻي پرائو ڳجها هاڻي درياهه ۾ بلور ڳولڻو آ هاڻي جڏهن درياهه ۾ بلور ڳولڻو آ سائين درياهه ۾ بلور آ ذات ڪاٺي نه هلي هاڻي سگهڙ ڪو اسان کي ٻڌائي ڪونه ٺاهيو آ ته ڪو هتي آئون ٺاهيانس ٿو ته هي چئوس. ها جي استاد. ذات ڪاٺي نه هلي، هلي مٽي جي خان پنهون سان. چئي ٿو انهيء چنڊ جي آسري تي ڪير نه هلي، متان چئو ته چانڊوڪي ٿيندي، رات جو چانڊوڪي ٿيندي، سوجهرو ٿيندو. جبل ۾ اونداهي به آهي. بچ، ڳالهه ڏاڍي ڀلي آ، سهڻي ڳالهه آ. ذات ڪاٺي نه هلي. سوچي سمجهي هلي. بچ. چئي ٿو ساهه مٽي نه هلي. بچ. ذات جا به سامٽيا. هائو. هت گهران من آسرو، تون ٿو چوين ته گهران پنهنجو آسرو پلي اهو پلو هلي نه. چوي ٿو اها مون سان ٽيڙي نه هلي. بچ. هاڻي آهي چوي ٿو، چوي ٿي پنهنجي جان جو سر جو آسرو پلي هلي. بچ. جلباڻي. ههڙي هاء ذات ڪاٺي نه هلي. ذات ڪاٺي نه هلي، هلي مٽي جي خان پنهون سان. چئي ٿو ٻي ڪائي نه هلي. مري وئي ٻي ڪائي نه. واه واه تاڙي ملا تاڙي. واه سائين واه محمد قاسم تاڙي ملا. ڏاڍي ڳالهه محمد ادريس ڪري ويو. واه سائين واه واه سائين واه نه معنيٰ ٻي ڪائي نه هلي. ٻي ڪائي ذات جا ٻي ڪا سائين. ها سائين واه واه جي سائين سڄو ڪيو. سائين سڄي منهنجي ڳجهارت جا سليم صاحب ڳجهارت منهنجي سون تي سون آ. بسم الله. ۽ آهي به دٻا پيڪ 2026. واه واه استاد واه. ڳجهارت منهنجي جا اکر آهن ته ذات ڪاٺي نه هلي سسئي هاڻي گهر منجهان ڀنڀور منجهان ٻهر نڪتي آ پنهل لاء وڃي پئي ته سرتيون ساهليون روڪينس پيون ته ادي هينئر تون ويهه ڪا سهائي ٿئي سج ٻهر نڪري پوء ماني ٻاني پچائي کائي پوء ڀلا پاڻي ٻاڻي کڻي پوء هلون واه واه هاڻي واه سسئي انهي.